ڇڏيو ڇا؟ ها؟ اڙي هيڏي هي ڇا ٿا ڪيو جو پيء کي ٿا ٻڌو پيا؟ ابا ابا هاڻي رڙ ڪرڻ سان ڪو فائدو ناهي، چپ ڪري پيء ته ٻڌئون ئي. هن کي هتي ٻڌو هتي ٻڌو. امان چاچي توهان ڏاڏا سان اهو ظلم پيون ڪيو. ڇوري تون ماٺ ڪر، وڏي آئي آ ڏاڏي جي همدرد، چپ ڪري بيهه. ٻڌس امان هي ڇا ٿي ڪرين؟ ڏاڏا بابا هي ڇا ٿا ڪيو؟ بسڙي هڻائي نه پادر ٻوٿ ۾، جي ويجهو آيو آهين ته هن سان گڏ تون به ٻڌل هوندين. مان اهو ڏاڏي جي مٿان ظلم ڪونه ٿيڻ ڏيندس. اڙي پري اچي ڏاڏا کي ڇو ٿا ٻڌو؟ مان پنهنجي پيء کي ٿو ٻڌان، تنهنجي پيء کي ٿو ٻڌان ڇا؟ پر ٿي ٻڌان هن سان گڏ توکي ئي. بي حيا وا ڇورا، رسيو ڇڏيو. اري ري شرم نٿو اچي؟ ها پيء کي ٿا ٻڌو. هي ڪهڙو وقت اچي ويو آ دولت جي خاطر. اڙي دولت جي خاطر پيء هي وٺ هي وٺ ابا ملڪيت جو مسئلو. اڙي هي ملڪيت جي لاء پيء کي ٿا ٻڌن پيا. ابا بس. اڙي هي ڇا ٿا ڪيو ڇورا؟ بس ڪلاڪ ٻن جي ڳالهه آ، ساهه کي منجهائي بس. هاء دولت، دولت جي ڪري سون جي ديڳڙي ڪري پيء کي ٿا ٻڌن. جوان ڪهڙو زمانو اچي ويو. پوڙهي کي صفا سگهو ڪيو جي هي پوڙهو چري نه سگهي. جيڪڏهن چريو نه ته مان هن جي دماغ کي پڙهي ڪونه سگهندس. ڀلي تون مون تي پڙهه، باقي هتان رڳو مان آزاد ٿيان نه، سڀ کان پهرين مان تنهنجي دماغ جو ميڄالو ڪڍندس. ڏاڏا مون کي معاف ڪري ڇڏجا، مان مجبور آهيان. ابا مان انهي جي ڪري ته گهر نه پيو اچان، مون کي خبر هئي ڇورا منهنجي هيء حالت ڪندا. هاڻي جن بابا تون اهو ٻڌاء ته ابا جو دماغ تون گهڻن ڏينهن ۾ پڙهي ويندين؟ ٿي سگهي ٿو ته اڄ رات مان توهان کي ان جو دماغ پڙهي ڏيان. اڙي جلدي جلدي هن جو دماغ پڙهي اسان کي ٻڌاء ته سون جو ديڳڙو ڪٿي پوريل آ، اهو ڪڍي اسان مالا مال ٿي وڃون، جلدي ٻڌاء. ان سون مان مون کي گهڻو حصو ملندو؟ اسان ديڳڙي مان سون سڀ ڪڍنداسين، ان ۾ جيڪا دز بچي نه اها تون کڻي وڃجانء. صرف سون جي دز؟ اڙي ري ڳالهه ته ٻڌ، اها تنهنجي لاء ٿوري آ. گهڻي آ گهڻي آ، ديڳڙي ۾ سون جي دز به لکن جي هوندي. اڙي سون جي ذريعي جي ته پري ڳالهه آ، پر مان توهان کي سون جي دز به سنگهڻ ڪونه ڏيندس. مان ته چوانء ٿي ته ان پوڙهي جو دماغ ڪڍي ٿالهه ۾ رکي جن بابا کي ڏيون، جيئن صحيح پڙهائي ڪري سگهي. تون صحيح ٿي چئين ملوڪان، هي پوڙهو ائين ئي بڪ بڪ ڪندو رهندو ۽ جن بابا هن جو دماغ پڙهي نه سگهندو. مايون توهان پريشان نه ٿيو، مان هن جو دماغ ائين پڙهندس جيئن جوڳي ڍارو پڙهندو آ. هري هري گروناٿ، ٽيٽيهر ڪري ٽران ٽران، واڪار ڪجانء منهنجي سزا، ڊپ. اڙي هيڏي، هي منهنجي دماغ کي تنهنجا ٺونگا نه هڻ. هن دماغ مان توکي ڪجهه نه ملندو، رڳو ڦڪر جي ٺڪرن سان. ها ٻڌايان ٿو، سون جي ديڳڙي کي تون سنگهي به ڪونه سگهندين.